گاجراں یار، گاجراں نہ کھوایا کرو یار ساکوں۔ مٹھے ہن۔ یار، ݙو کھارا پاݨی ہوندے، ولا۔ مٹھے ہن، ݙو کھارا پاݨی ہوندے۔ ہاں بھائی ببلو بھائی، کیا حال ہے؟ الحمدللہ جی۔ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ شکر ہے، دعاواں جی۔ ݙیو سئیں حال، اڄ کیویں کم کیتے وے؟ ٹھیک ٹھاک، فٹ۔ کم کیویں آ؟ زبردست۔ کتنا ٹاپا؟ 300۔ 300 یا 270؟ 270۔ 270۔ یار، ٻچہ پالٹی ہے، اتنی ٹاپا ݙے، اتنی زیادتی ہے یار۔ ہاں بھئی رب نواز، ٹاپا زیادہ کیوں دا پئے؟ ویسے 270 بندہ کھڑے، مکا ہویا 300 میرا بھائی۔ 300 مکا ہویا، ساکوں آکھے وے 200 ٹاپا ہوسی، 200 کنوں زیادہ کائنا ہوسی۔ ہاں، جناب، 300 مکا ہویا چیئرمین دا۔ اچھا۔ انداز کھڑے 270۔ 270۔ یار، ٻال تیرے معصوم ٻال ہن یار، بھر سڳدے ہن؟ جی، جی، ٻال ماشاءاللہ جی، وقت میں بھر، 3 بجے چھٹی کری دے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے ٻیا کون ٻیٹھے، ساری لیبر ہے؟ اے کیا بھی لیبر ہے جی۔ اچھا، اے بھر میں اے تکڑی ہے، ہاں؟ جی، ماشاءاللہ، اوکے۔ اچھا، واہ سئیں واہ۔ اے استاد ڈبو کتھے ہیں؟ استاد ڈبو شودے بیمار سے بن سئیں۔ استاد ڈبو کوں کش مش لوا۔ ہاں، طارق شاہ۔ ہاں۔ طارق شاہ۔ ہاں۔ اکھیں سرمہ پوانا کوڑا ہے۔ اٹھی ہے۔ کوڑا سرمہ کہیں پوائے؟ وݙا نذیر چھوٹا۔ یہاں ہی مدہ لازمی کرݨا آوی تیں۔ ہاں، اسی بݨے پئے۔ ماما بھائی سی اݙے ہک سائیڈ تے۔ یہاں ہی کھمبا توں کیوں اٹھا ودی، تیرا سر کٹیندا پئے، فائدہ ہے۔ رب نواز ٻیا سݨا با۔ دل شل لڳا پئے۔ اوکے۔ عبدالحمید گوری کتھاں ہے؟ او سی ستے پئے سئیں۔ اچھا، لانگری۔ لانگری صاحب روٹی پکیندن، وݙے ویلے کڑی طرح دن سی، او سکون کریندے پئے سئیں۔ او ہی ڳالھوں اڄ وقتی سمدا پئے۔ جی ہاں سئیں۔ اٹھیا نہیں ٻیٹھا چونڈے چ۔ اٹھیا ٻیٹھا ہوسی۔ ڈالی نال مصروف تھیا وے، ݙیکھو تے سہی ونڄݨ دی تاریخ ڳݨدا ٻیٹھا ہوسی، کݙاں ویسوں گھر۔ جی ہاں، گھر تے دھواں نے، دھواں۔ پورے 3 مہینے بعد۔ جی ہاں، 3 مہینے پورے لڳسن بھائی۔ رل ڳیو تے ٻیا کیا؟ میں کہ 3 مہینے ہݨ رل ڳیا ساں امیر صاحب دے ٻالیں آنگر۔ پورے 3 مہینے؟ جی ہاں۔ چوکھے مہینے تھی ڳئے ہݨ۔ ہݨ ݙیڈھ مہینہ تھی ڳئے سی۔ ݙیڈھ مہینہ تھی ڳئے۔ دھواں کے تے ݙیکھو کوئی بھا شا نہیں لڳی پئی۔ نہیں، پر او تھالی اچ بھا پئی ٻیٹھے، ہس کنے ٻیٹھے۔ اچھا۔ اڳ ٻالی ٻیٹھے۔ کانا کانا او سرگٹ پیندا ٻیٹھے نشئی۔ سارے سالے۔ کیڑھا؟ یو۔ او دھواں۔ اے کیڑھا اے دا منہ لکا ݙتے سے۔ اے اجمل گوری دا پتر ہے۔ آیا۔ بڑے سر سٹی ٻیٹھے، کالی ٹوپی پاتی ٻیٹھے۔ چینل بݨاؤ، چینل۔ گوری، اجمل گوری۔ آسی تو بول بھائی، او ݙیکھو میں تاں بھا لڳ ونڄے سرگٹ سٹی ہے سر۔ نہیں، ٻیا سݨاؤ، دل شل لڳا پئے رب نواز بھائی؟ یا گزارا ہے؟ میں بہترین ہو کے ہوں۔ روٹی شوٹی کیویں؟ روٹی بہترین ہے سئیں۔ یا پھیتی والی دال بݨ ڳئی کھڑی ہے؟ پھیتی والی دال، کݙی آلو گاجراں، کݙی مٹر آلو، کݙی گوبھی سی۔ ہاں۔ جی ہاں۔ سبحان اللہ۔ پھیتی والی، اڄ کیا پکیا؟ اڄ پکے سی آلو گاجراں سی۔ آلو گاجراں، یار، گاجراں نہ کھوایا کرو یار ساکوں۔ مٹھے ہن۔ یار، ݙو کھارا پاݨی ہوندے، ولا۔ سمجھ نا۔ او میم کتھاں ہے؟ اے سمجھے پن یار۔ ببلو، میم کتھاں، میم؟ اچھا۔ اے سی کٹی ہے سی۔ اے کٹی تیرا یار ہے وا؟ جی، اسی چھوٹے لا دا یار ہے میرا۔ اچھا، لنگوٹیا یار ہے۔ لنگوٹیا سی۔ میم کتھاں؟ ببلو تیرا یار کتھاں، ظاہر کائنی۔ کیڑھا؟ تیݙی مٹھڑی ٻولی۔ تیرے نال ہے کھڑے نے۔ اے یار نہ پتے کیا؟ اڄ یار گوٹا پیو یار، ساوی پیو یار۔ اچھا۔ کہیں والا؟ او پیندے؟ ساوی پیندے؟ یار، ایکوں تے گھن اور تے یار، رب نواز۔ سوہݨے کرن، سوہݨے کرن مکاری۔ اچھا۔ ویدا ٹکے دا نی۔ نظر کوں بھیجو۔ اچھا، ٻیا کیا پیندے؟ مرے سن تاڑیاں، ویدا ٹکے دا نی۔ اے ݙوئے ٻیٹھے نی، بابے ݙوئے۔ طارق بھائی۔ ہاں بھائی۔ ذرا تکلیف کرنی، ساری تصویر۔ یار، اوں کا کرتے آپ یار۔ تھوڑے جہے تان بیٹھ دا ببلو ٻیٹھے یار۔ یار، لانگری the interview کروں یار۔ ہاں بھائی استاد ڈبو، اچھا بھی پیا کہ نہیں پیا؟ ہیں؟ اچھا بھی پیا ہے آج میں قسم دے نال جا۔ چوکھے گلاس پیا ہے؟ دو گلاس۔ ایک تو اچ بھی ہے، تو ہے کہ میں بھری جا کھڑی۔ ݙو گلاس پیتے سی، ساوی دے۔ ارے، میں یہ بھائی باپ کو چا۔ ہیں؟ ساوی دے۔ طارق شاہ۔ ہاں۔ ݙو گلاس ساوی دے پیتے سی۔ اچھا۔ اور ݙو سگریٹ پکے چرس دے پیتے سی۔ اچھا۔ ہک شیشہ پیتے ہوں۔ او، اے کون ہے شیشہ؟ چھوٹے ٻال معصوم شیشہ پیندے یار، استاد ببلو۔ تکڑے۔ ہاں با۔ سگریٹ پیتے ہیں۔ اڄ کل۔ اڄ ہݨ پیتے ہیں۔ عشق معشوقی۔ ہݨ چرس پیتے ہیں۔ آیا، ہاں۔ او یار ہے اپݨا۔ ہیں؟ اجمل غوری دا پتر چرس پیندا کھڑے۔ استاد ڈبو تیرا یار کیڑھا ہے بھائی؟ او فلمیں دا کون کھڑے؟ پرویز خان۔ استاد ڈبو تیرا یار کیڑھا ہے؟ عرف گوڑو والا بھائی موہاݨا۔ او چرس پیندا کھڑے۔ او تیرا یار ہے، جے تیرے پچھوں ڳلا پائی پئے۔ ہݨ لڑدے پئے۔ کون ہے بھائی؟ تھئی بھائی، تھئی بھائی۔ چپ کر دے۔ گھن آ یاری کوں گھن آ، لانگری دا پروگرام کروں۔ لانگری کوں گھن آ، ڈالی کوں گھن آ۔ اجمل غوری، خاص اجمل غوری کیتے ہے ویڈیو ہے۔ کیڑھی؟ میں قسم دے نال سگریٹ پیتے تے میرے کوں اپݨے سر دی۔ پکی کچی؟ سدھے پاسے منہ ہے، سدھے پاسے منہ ہے۔ ہیں؟ سدھے پاسے منہ ہے، بس غوری والا پیتے چرس۔ چرس پیتے؟ ہاں، فلمیں دا کون کھڑے، پرویز خان۔ ہیں؟ آج چرس پلا میرے کوں اپݨے سر دی قسم بازے رے۔ یقین نہ آندا ہونا۔ وہ یار رب نواز گھن آ یار، لانگری the interview کروں یار پہلے۔ لانگری مطلب ٻئے سال نہ آوے۔ اے وݙے نصیب دے لانگری دا انٹرویو۔ توں کیتی انٹرویو، میں تے پھسا ٻیٹھا ہاں۔ چپ کر بھائی۔ کیڑھا ہے؟ نصیری ہے، نصیری۔ ہائے، ہائے۔ چپ بھائی، میں پچھے۔ اچھا، ہݨ ݙسا، ہݨ ݙسا، چپ ہے۔ ہاں، رب نواز، کیا حال ہے تیرا؟ دعا ہے سئیں، شکر ہے۔ رب نواز، لانگری کتھاں ہے؟ لانگری ہے ٻیٹھے سئیں، ساݙا بخت۔ لانگری ہوئے؟ جی ہاں، صحیح ہے۔ ہاں، لانگری، اڄ کیا پکائی؟ اڄ آلو گاجر۔ ہیں؟ اڄ آلو گاجر۔ پاݨی چوکھا سٹی؟ کلو۔ 1 کلو پاݨی سٹی؟ جی ہاں۔ اچھا، کیویں پکائی؟ سوکویں پکائی یا لاس آلی؟ بھنویں۔ بھنویں؟ بہترین سالن جی۔ بہترین، اچھا۔ تھوم داݨے سٹی؟ جی ہاں۔ سکے تے نہیں وی سٹیا؟ سالن نہیں کھاؤ، صحیح سالن نہیں کھاؤ۔ نہ، نہ، سالن بس پکا لا تے ݙکھیندے کہیں تے بس کھا کیتے تے ہݨ اساں۔ اچھا۔ بچا کہیں نہیں، کیا ݙکھاؤں؟ ہاں، بچا خالی ݙکھاؤں کیا؟ ہاں، سویلے تازہ پکا۔ اچھا، اے ݙسا، ٻیا سݨا۔ کل کیا پکیندی پئی؟